وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا وجلاء صدورنا وقرة أعيننا ومأوانا وملجانا وأولانا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة. قال النبي صلى الله تعالى عليه وسلم: من أحب هذين وأباهما وأمهما كان معي في درجتي يوم القيامة. سبحان الله. أخرجه الترمذي وغير الناس، وتلقى الناس في القبول. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والمطمئنين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد۔ جیڑھے دوست خاموش ہن، درود شریف پڑھ گھنو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. صلاة وسلاما عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. له همم لا منتهى لكبارها، له همم لا منتهى لكبارها، وهمته الصغرى أجل من الدهر. محمد النبي أخي وصهري، وحمزة سيد الشهداء عمي، وجعفر الذي يضحي ويمسي يطير مع الملائكة ابن أمي، وفاطمة بنت محمد سكني وعرسي، مصوب لحمها بدمي ولحمي، وصرتا أحمدا ابناي منها، فمن منكم له سهم كسهمي. سبقتكم إلى الإسلام طرا صغيرا ما بلغت أوان حلمي. اے مظہر نور خدا۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں دلی معذرت، واقعی سفر تے ہم اور ٹائم تے وی آواں ہا، ٹائر برسٹ تھئے، ٹائر تبدیل کریندے، ٹیوب پویندے، تھوڑی دیر لڳی ہے۔ زبان کوئی خاموش نہ رہے، ہر زبان تے ذکر۔ آکھو اساں کربلا والیں دی کامیابی تے راضی ہیں۔ اے مظہر نور خدا، بلغ العلا بکمالہ، مولا علی مشکل کشا، کشف الدجیٰ بجمالہ، حسنین جان فاطمہ، حسنت جمیع خصالہ، یعنی محمد مصطفیٰ، صلوا علیہ وآلہ۔ خدایا بحق بنی فاطمہ، خدایا بحق، اے لکڑی ہے تلے پیر کوں لڳدی پئی۔ خدایا بحق بنی فاطمہ، کہ بر قول ایماں کنی خاتمہ، اگر دعوتم رد کنی ور قبول، منو دست و دامان آل رسول، منو دست و دامان آل رسول۔ بے اجازت، بے اجازت جبرائیل بھی ان کے گھر آتے نہیں۔ جنہیں کوں سمجھ آوے، چلو، او تاں ٻولو۔ ہر بندے دا آئی کیو لیول، ذہنی صلاحیت برابر نہیں ہوندی۔ اللہ کریم نے جیویں حسن وچ تفاوت رکھے، ایویں ذہنی صلاحیت وچ وی رب کائنات نے تفاوت رکھے، ایویں نصیب وچ وی تفاوت رکھے۔ چلو، جنہیں کوں سمجھ آوے تے گنبد خضرا دے وچ اپݨی حاضری لواؤ چا۔ اتھ توں ٻولیسیں، اتھوں جواب ملسی۔ آکھو، جیں ویلے جواب ملسی، اے محفلیں سجاوݨ دا مقصد پورا تھی پوسی۔ بے اجازت جبرائیل بھی ان کے گھر آتے نہیں۔ قدر والے جانتے ہیں عز و شان اہل بیت۔ سر کٹانا، جان دینا، کوئی تم سے سیکھ لے، جان عالم ہو فدا اے خاندان اہل بیت۔ بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن، یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت۔ سبحان اللہ۔ حق ہے۔ حجرہ نبوت، کاشانہ مصطفیٰ، غرفہ ام سلمہ، ݙوپہریں دا وقت، ظہر توں پہلے قیلولے دا مسنون انداز، دروازے دا پردہ ہٹے۔ ام سلمہ فرمیندن، محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم محو استراحت، تنام عیناي ولا ینام قلبی دا مصداق محبوب نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم قیام اللیل دی تھکاوٹ دے باوجود ݙوپہریں دے ٹائم قیلولہ فرما رہی ہن۔ فرمایا، پردہ ہٹے حجرہ مبارک دا، روشنی دی ݙو لکیراں کمرے دے وچ چمکن۔ فرمایا، ہک سجھ دی روشنی، ݙوجھی حسین دے متھے دی روشنی۔ اصل وچ حاضری شاید علاقے وچ پہلی دفعہ ہوسی شاید۔ تاں اے ڳالھ ادب دے بالکل خلاف ہے کہ تساں ایݙے اوݙے ݙیکھو۔ جئیں ایݙے اوݙے ݙیکھݨے، اٹھی ونڄے، ݙیکھ آوے۔ بالکل ادب دے خلاف۔ جئیں موٹر سائیکل دی زیارت کرنی ہے، او کھڑن ݙیکھو۔ اگر قرآن نال محبت ہے، تاں ول 15-20 منٹ دی حاضری ہوسی، ادھے گھنٹے دی حاضری ہوسی۔ میں صرف ہک ڳالھ پچھݨا چاہنا، قیامت دے ݙیہاڑے کوثر دا پیالہ پیوݨ واسطے جیں ویلے مولا علی دی بارگاہ وچ حاضر تھیسوں تے کوثر پی تے دل کوں ٹھار تے کیویں آکھسوں سبحان اللہ؟ فرمیندے ݙو روشنی دیاں لکیراں۔ کتاب مجمع الزوائد جلد نمبر 9، صفحہ نمبر 221 کولوں ذکر شروع تھیندا پئے۔ جیڑھی حدیث پڑھساں، اوندی فوٹو سٹیٹ ݙے تے ویساں۔ واہ، سبحان اللہ۔ کتاب دا صفحہ ݙے تے ویساں۔ اماں دا لال جئیں ماں دا کھیر پیتے، انکار نہ کر سڳسی۔ اہل سنت دے علماء موجود ہن۔ اساں کماند وچ لوٹے چھوڑ تے بھڄݨ والے نہیں۔ اساں نیزیں تے قرآن سݨاوݨ والے لوگ ہیں۔ ام سلمہ دا حجرہ، پاک نبی دی پیاری گھر والی سخی خاتون دا حجرہ مبارک، روشنی دیاں ݙو لکیراں۔ اماں، کیڑھی شے دی روشنی؟ فرمایا، ہک سجھ دی روشنی، ݙوجھی حسین دے متھے تے بوسہ مصطفیٰ دی روشنی۔ امام حسین عالی مقام حجرہ دے اندر داخل تھئن۔ فرمایا، دل وچ خیال ہے، تھوڑی دیر حسین کوں روک گھناں، الم نشرح دے سینے تے نہ ٻہݨ ݙیواں۔ سرکار نے ہݨے تاں اکھ مبارک ملائی ہے، تھوڑی دیر آرام کرݨ ݙیواں۔ فرمایا، میں حسین کوں جھولی وچ پاتے تے آکھݨ لڳی، حسین، تیݙے چہرے دی روشنی تاں مدینے والے نال ملدی جلدی ہے نا۔ کجھ دوست ہن، انہاں کوں پوری تقریر وچ سمجھ ہی نہ آسی، انہاں کوں چھوڑ ݙیو۔ جنہاں کوں سمجھ آوے، صرف اوہے مخاطب۔ نصیب اپݨا، ذہن اپݨا۔ توجہ میری طرف۔ ام سلمہ فرمیندن، میں جھولی وچ پاتے، میں حسین نال ڳالھ کیتی ہے، لہجہ ادب والا، اچا نہیں الاوݨا، متاں سرکار جاڳ پوون۔ حسین، تیݙا حسن تاں مدینے والے دے نال مشابہ ہے۔ تیری خوشبو تاں مدینے والے دی خوشبو ہے۔ حسین، تیرے زلفاں واللیل دے زلفیں دا عکس ہن۔ مولانا روم ٻول پئے۔ آہدے، عارض چہ عارض، گیسو چہ گیسو، زلفیں دا میں کیا آکھاں، رخسار دا میں کیا آکھاں۔ عارض چہ عارض، گیسو چہ گیسو، صبحے چہ صبحے، شامے چہ شامے۔ فرمایا، رخسار ایویں جیویں صبح ہووے۔ جیڑھا بندہ سبحان اللہ نہیں آکھ سڳدا، او اپݨے نصیب تے رووے۔ تے جیڑھا اڄ سبحان اللہ ٻیٹھا آہدے، میں اللہ دی عظمت کوں گواہ بݨا تے کھڑا آہداں، مدینے والا اڄ وی رڄا چھڑیسی، قیامت دے ݙینہہ وی رڄا چھڑیسی۔ بلا تمثیل، مولانا روم دا کلام، بلا تشبیہ و تمثیل، عارض چہ عارض، گیسو چہ گیسو، صبحے چہ صبحے، شامے چہ شامے، لوح جبین اچ نور تجلی، رخ مبین اچ ماہ تمامے، از چشم لرزاں، لرزاں دو عالم، وز زلف برہم، برہم نظامے۔ مولانا روم کیا آہدے ہو؟ فرمایا، حسین کوں مظلوم تے مجبور نہ سمجھیں۔ حسین دی زلف اچ ہک ولہ آوے، کائنات دا نظام تبدیل تھی ویندے۔ حسین کوں مظلوم نہ سمجھیں، حسین صابریں دا امام ہے۔ جیڑھا بندہ نہیں الا سڳیا، موقع ہے، آکھو چا۔ دل دی تختی دا میل مٹ پووے، دل دی تختی تے نور پیدا تھیوے، اتھ امت چمکے، اتھاں تبسم مصطفیٰ دی روشنی پھیلے۔ آقا حسین دے ذکر نال سارے زمانے تے نور آوے۔ اماں ام سلمہ ٻیٹھے فرمیندن، فرمایا، میں حسین کوں جھولی اچ پاتے، میں حسین نال الائے، میں گفتگو کیتی ہے۔ حسین توں بڑا سوہݨا، حسین توں بڑا حسین، حسین تیرا ہر انداز کمال ہے، تیرا لہجہ کمال ہے، تیری صورت کمال ہے، تیرے زلفاں کمال ہن، تیری خوشبو کمال ہے۔ مگر پیارے حسین ٻیٹھے آہدن، نانی، میں اپݨی تعریف سݨݨ نہیں آیا، میں تاں الم نشرح دے سینے تے کھیݙݨ آیا۔ سبحان اللہ۔ چھوڑ ݙیو، چھوڑ ݙیو، چھوڑ۔ توجہ میری طرف۔ سبحان اللہ۔ میں اپݨی تعریف سݨݨ نہیں آیا، میں تاں مہبط وحی تے نزول وحی دا مقام، قرآن کریم دے وصول کرݨ دی کائنات دی سب توں مضبوط، کائنات دی سب توں طاقتور شے دے اتے میں کھیݙݨ آیا۔ حسین کیا کریسیں؟ فرمایا، سینے تے چڑھ ٻہساں، قرآن ہی سکھساں ویندا، زیارت ہی کریساں ویندا، واللیل دے زلفیں نال وی کھیݙساں ویندا، محبوب کبریا دے سینے تے کھیݙساں ویندا۔ ام سلمہ فرمیندن، اگر میں حسین کوں رکیندی، حسین روندا، میں حسین کوں روکاں، حسین دی اکھ وچوں ہنج آوے۔ ارشاد فرمایا، نہ اے گوارا، نہ او گوارا۔ آرام مصطفیٰ وچ خلل، اے وی گوارا نہیں۔ حسین دا رووݨ، اے وی گوارا نہیں۔ میں اپݨے دل کولوں فتویٰ گھدے، آرام مصطفیٰ دو ݙیکھاں یا تبسم حسین دو ݙیکھاں؟ فرمایا، میرے دل دا مفتی ٻول پئے، ام سلمہ، یاد نوی تہجد دے ٹائم حسین رنے، مدینے دے تاجدار نماز دے اندر ہن۔ سبحان اللہ۔ واہ، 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 سبحان اللہ۔ میان صلوٰۃ ہن، حین صلوٰۃ ہن، تکبیر تحریمہ توں بعد، اللہ اکبر دی تلوار چلاوݨ توں بعد، ماسوی اللہ نال رابطہ کٹ ڳئے، صرف اللہ دی ذات نال رابطہ ہے۔ عبودیت اپݨے کمال تے پہنچی ہے، ایݙو حسین رو پئے۔ علماء کول پچھو، حضرات بیٹھے۔ سبحان اللہ۔ سب توں وݙی عبادت نماز ہے، ہے یا کائنا؟ الاؤ تاں سہی۔ حسین دا فیض ݙساں کیا ہے؟ سبھائیں 10 محرم ہے نا، جیڑھا حسینی ہوسی اور نمازاں پڑھدا کھڑا ہوسی، جیڑھا یزیدی ہوسی نمازاں چکئی کھڑا ہوسی۔ حسین دا فیض ہے، جیڑھا حسین دے نال پیار کریندے، او کݙہیں نماز دے اندر سستی نہیں کریندا۔ بے شک۔ ام سلمہ فرمیندے، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دے سینہ مبارک تے امام حسین چڑھ ٻیٹھن، اکھ مبارک کھلی ہے۔ اے نہیں نے فرمایا، توجہ رکھ۔ ام سلمہ، میں سمداں، تساں ٻالیں کوں آوݨ ݙیندے ہو، میݙے آرام دا وقت ہوندے، ٻالیں کوں جھلیندے نہیں وے۔ اللہ اکبر۔ میݙے سمݨ دا وقت ہوندے، تساں ݙیہدے وے میں پوری رات جاڳداں اور یا ایھا المزمل دا مصداق بݨداں۔ ایݙو سمݨ the time آندے، ایݙو ٻالیں کوں بھیڄ ݙیندے وے۔ ونڄ سیݨ زہرا کوں آکھ، ٻئے ݙیہاڑے حسین ایں وقت نہ آوے۔ ام سلمہ فرمیندن، امام حسین عالی مقام سینہ مصطفیٰ تے ٻیٹھن۔ فرمایا، کمرہ ایویں روشن تھئے جیویں طلوع فجر تھیندے۔ سرکار مسکرا پئے۔ فرمایا، حسین کیویں آئیں؟ آکھے، سوہݨا، میں جناب نال کھیݙݨ آیاں۔ نہیں سمجھ آئی میں کیا آکھݨا؟ میں کھیݙݨ آیاں۔ ام سلمہ فرمیندن، میکوں مسئلہ سمجھ آ ڳئے۔ حسین نماز وچ آوے، خلل نہیں آندا۔ حسین آرام وچ آوے، خلل نہیں آندا۔ مدینے دے تاجدار دا فتویٰ اے ہے، حسین جتھ آوے قبول کراہے۔ سمجھ نہیں آئی بیٹا؟ مسئلہ واضح نہیں کیا؟ سرکار نے سم تے نہیں کھلایا۔ آپ فرمیندن، سرکار اٹھی ٻیٹھے، ول کھڑے تھی ڳئے۔ امام حسین عالی مقام کوں نبی مکرم، محبوب محتشم، حبیب کردگار، فخر رسل، دانائے سبل، مولائے کل، امام الاولین والآخرین محبوب نے کھڑے تھی تے انگلی مبارک امام حسین دے ہتھ مبارک اچ پکڑے۔ ذرا میݙو ݙیکھ، امام حسین عالی مقام کوں اپݨے پیریں دے اتے سوار فرمائے۔ آکھو، حسین او ہے جیں کوں کھݙاوݨ واسطے نبوت کھڑی ہے۔ جیڑھا سبحان اللہ نہیں آکھ سڳدا، اوندا نصیب ہے، توں آہدا جو۔ جیں کوں فرشتے سبحان اللہ نہیں آکھݨ ݙیندے، میں نہیں آکھوا سڳدا۔ تے جیندا نصیب تے جندرے کھلے کھڑن، جیندے اتے مدینے والے دی نظر کرم ہے، ذرا محبت نال دل دی تختی دا میل مٹا تے ذرا سݨا چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں ہک مسئلہ پچھݨا چاہندا۔ اللہ۔ نعلین پیریں دے تلے ہوندی ہے یا اتے ہوندی ہے؟ چلو، ݙو ترے بندیاں کوں تاں مسئلہ سمجھ آیا ہوسی، میں کیا کھڑا ہاں۔ جتی مبارک، بھاویں موچکی ہووے تے بھاویں کوئی ہووے، جتی مبارک، جے تک سارے نہ الیسو، میں ہی تھکا وداں۔ جتی مبارک، ذرا میری اکھ اچ اکھ پا۔ جیندی نعلین عرش توں بلند ہے۔ واہ، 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 اللہ۔ بہت خوب، بہت خوب۔ توجہ میری طرف۔ نعلین دا ہک حصہ زمین تے، ہک حصہ قدم مصطفیٰ دے تلے۔ آکھو، زمین اور زمین دے درمیان، قدم مصطفیٰ دے درمیان ڳاں دے سر دا چمڑا۔ 16 شارکاں ݙوہائیں جتیاں دا وزن۔ مصر دا رنگیا ہویا، اذخر دے رنگݨ دے نال او جناب پیلا تھیا ہویا ڳاں دا چمڑا پیر دے تلے آ ونڄے، کائنات ہک پاسے، نعلین ہک پاسے۔ شاہ جی بہت برادر۔ ہلیسو تاں میں کݙیں تہاکوں گھن ڄلساں۔ بہت خوب۔ درختیں نال تے کنڈھیں نال تے گفتگو میں کرݨ نہیں آیا۔ قیامت دے ݙیہاڑے آکھ سڳسیں، مولا عالم تے قاری تے حافظ تے مفتی تے مدرس تے مکبر نہ ہم۔ جتنا آہدا ہا، اتنا تاں میں وی آہدا رہ ڳیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دنیا کے سلاطین تیرے جاروب کشوں میں۔ ٻوہاری دا۔ واہ، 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 واہ۔ جاروب فارسی اچ جھاڑو کوں آہدے۔ توجہ ہے؟ دنیا کے سلاطین تیرے جاروب کشوں میں، عالم کے سکندر تیرے در کے بھکاری، گردوں کی بلندی تیری نعلین کی زد میں، جبریل کے شہپر تیرے بچوں کی سواری۔ دل ٹھر پوے، آکھ چا سبحان اللہ۔ نعلین قدمیں دے تلے، حسین قدمیں دے اتے۔ آکھ ڳاں دے چم کوں محبوب اتنا ترقی ݙے سڳدے، اپݨے جگر دے ٹکڑے کوں کتنا ترقی ݙیندا ہوسی۔ سبحان اللہ۔ کجھ لوگیں نہیں ہلایا۔ میں ہک ڳالھ پچھداں، جیندی نعلین اتنا بلند ہے، پیر چم تے نعلین کوں اتنا ترقی ملی ہے، آکھو مہر نبوت تے ٻہہ تے حسین کوں کتنا ترقی ملی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے محفل ناکامی دی محفل نہیں، اے محفل حسین دی کامیابی کوں سلام پیش کرݨ دی محفل۔ آکھو اساں علی اکبر و علی اصغر، عون و محمد، قاسم و عمر و عثمان و علی، انہیں تمام نوجوانیں دی جوانی کوں سلام پیش کرݨ واسطے حاضر تھئے ٻیٹھے۔ توجہ میری طرف۔ سرکار فرمائے ترقیٰ، حسین پرواز کر۔ جیڑھے لوگ لینگویج سمجھدے ہن نا، عربی لغت ڄاݨدے ہن، رکب یرکب دا مطلب ہوندے اتے چڑھنا۔ رکب الحمار والفرس، راکب معنی سوار تھیوݨا، اتے چڑھنا۔ سرکار فرمائے، حسین، لوگ تاں راکب تھیندن، سواری کریندن، ول لہݨا پوندے۔ سوہݨا، میں کیا کراں؟ فرمایا، حسین، توں راکب نہ تھی، توں ترقی فرما۔ سبحان اللہ۔ کیا خیال ہے؟ اے الفاظ، اے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دے اے الفاظ، سوہݨے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دی اے لغت، امام حسین دے نال آپ دا کلام کتنا حسین ہوسی۔ ارشاد فرما، ترقیٰ، اے حسین پرواز کر۔ سوہݨا، چوکھی کراں؟ فرمایا، عرش کولوں بلند تاں او مقام ہے جیڑھا تیݙے تلے ہے، مزید پرواز فرما۔ نعلین توں۔ میں بند کر رکھے۔ میکوں ݙیو اچھا۔ میکوں ݙیو۔ ذرا مل تے آکھو نا، سبحان اللہ۔ اینا ذرا محبت ودھے، آکھو چا ذرا، سبحان اللہ۔ دل دی تختی تے محبت دا اے نور اتنا پھیلے، قبر دے وچ فرشتے جو آون، سوال دی نوبت نہ آوے، تیݙے متھے دا نور ݙس ݙیوے، محمد دا نوکر ستا پئے۔ سبحان اللہ۔ دل ٹھر پوے، آکھو تے ذرا سبحان اللہ۔ اللہ کریم برکتاں عطا فرماوے۔ فرمایا، ترقیٰ، حسین پرواز کر۔ سوہݨا، کتھاں؟ فرمایا، مزید بلند تھی۔ اساں پیریں دے مرید ہیں۔ پچھو علماء کوں۔ واہ، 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 واہ۔ پیریں دے مرید ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اور عقیدہ کیا ہے؟ ساݙے پیر سچے۔ بے شک۔ عقیدہ کیا ہے؟ ساݙے پیر، اجمیر دا خواجہ، الاؤ تاں سہی۔ بغداد دا 11ویں آلا، الاؤ تاں سہی۔ جنید بغدادی، لاہور دا داتا، تونسے دا خواجہ، کوٹ مٹھݨ دا خواجہ، مہار شریف دا خواجہ، جکھڑے آلے پیر۔ میں کہ تیݙی وستی دا پیر ہووے، مرید دے ہتھ وچ ہتھ چا ݙیوے، نہ اتھ ٻݙݨ ݙیندے، نہ قبر وچ ٻݙݨ ݙیندے، نہ حشر دے ݙینہہ بھلݨ ݙیندے۔ آکھو، 1400 سال بعد پیر ہتھ وچ ہتھ چا ݙیوے، پیر نہیں بھٹکݨ ݙیندا۔ حسین او ہے جیندے ݙوہائیں ہتھیں وچ مدینے والے دے ݙوہائیں ہتھ موجود ہن۔ مسئلہ واضح نہیں تھیا؟ فرمایا، ترقیٰ حسین، پرواز کر۔ ام سلمہ فرمیندن، امام حسین عالی مقام آپ نے سوہݨے نبی سئیں دے ݙوہائیں گوݙیں تے پیر رکھے اور حسین دا چہرہ مبارک سوہݨے نبی سئیں دے صدر مبارک دے سامݨے، سینہ انور دے سامݨے آئے۔ سرکار فرمائے، حسین ترقیٰ، حسین مزید پرواز کر۔ سوہݨا ہݨ کیا کراں؟ ارشاد فرمایا، اے دھوتی مبارک دی جیڑھی وٹ ہے، ایندے اتے پیر رکھ۔ دھوتی مبارک دے او جیڑھا ول ہوندے، ایندے اتے پیر رکھ۔ ݙوہائیں ہتھ حسین دے ہتھ وچ ہن۔ آکھو، 1400 سال بعد سلسلہ در سلسلہ اگر ہتھ پاک نبی تک پہنچ ونڄے، آکھو کلمہ وی نصیب تھیندے، راہ ہدایت وی نصیب تھیندی ہے۔ آکھو مدینے والے دے ݙوہائیں ہتھ حسین دے ہتھ وچ۔ توجہ میری طرف۔ بزرگیں کولوں پچھو، صحابی کہیں کوں آہدن؟ جیں چہرہ مصطفیٰ کوں ایمان نال ہک دفعہ ݙٹھے۔ صحابی۔ اور مردے لمحات تک ایمان سلامت ریہے۔ سارے غوث، قطب، ابدال، اولیاء ہک پاسے، صحابی دے ہتھ دے نوھیں دی میل ہک پاسے۔ توجہ ہے؟ صحابی کون ہے؟ جیں پرے کولوں ݙٹھے، کہیں جبہ چمے، کہیں بید چمے، کہیں ہتھ چمے، کہیں مہر نبوت کوں ݙٹھے، کہیں سواری تے ٻیٹھا ݙٹھے، کہیں منبر تے ٻیٹھا ݙٹھے، کہیں مصلے تے ٻیٹھا ہویا ݙٹھے، مگر حسین او ہے، نبی ساہ چھوڑے، حسین چھکے۔ مسئلہ نہیں واضح تھیا۔ مسئلہ حاضر نہیں تھیا، میں کیا کراں حاضر؟ جیں ویلے وٹ مبارک تے پیر آئے، نک مبارک دے سامݨے، انف نبی دے سامݨے، انف حسین آ ڳئے۔ نبی دے ساہ نال حسین دا ساہ ٹکرا ڳئے۔ نبی دی اکھ نال حسین دی اکھ ٹکرا ڳئی ہے۔ مدینے دے تاجدار فرمائے، حسین، تیکوں اڄ لنگر نہ ݙیواں؟ جیں دور توں ݙٹھے، او بے مثال ہے۔ جیندے ساہ رل ڳئن، او کینجھا ہوسی؟ میں کہ صدیق کوں مصلیٰ ملے، اساں سلام کیتے۔ الاؤ تاں سہی۔ علی کوں دستار ملی ہے، اساں سلام کیتے۔ حسن کوں سرداری ملی ہے، اساں سلام کیتے۔ حسین کوں صبر ملے، اساں سلام کیتے۔ سوہݨا کیا ݙیسو؟ کیا عطا فرمیسو؟ فرمایا، حسین، یاد کر، بدر وچ معاذ آئے، کٹی ہوئی ٻانہہ دی شکایت کیتی اس۔ میں معاذ کوں آکھے، ڈیڈ آرم ہے، سرکولیشن آف the blood کائنی، ٹشوز بلیک ہن، ہتھ کالا تھیا پئے، ہݙیاں جگہ جگہ توں گھوڑیاں دی وجہ نال ترٹیاں پئن، ہتھ سڄا پئے، میڈیکلی ڈیڈ ہے، سرکولیشن آف the blood کائنی، حرارت عزیزیہ کائنی، ہݙی نال ہݙی دا اتصال کائنی، پٹھے نال پٹھا نہیں ملدا، رڳ نال رڳ کٹیج چکی ہے، جلد نال جلد کٹیج چکی ہے، باڈی نال بازو دا کوئی تعلق کائنی، لیکن ونڄ چا آ، میرے کول او ازل دا نسخہ موجود ہے، ہک ذرہ ݙیساں، کٹا ہویا بازو ڄاݨے تے محمد ڄاݨے۔ واہ سیدا، بہت۔ کہیں پچھے، توجہ میری طرف، کہیں پچھے، معاذ، بازو کیڑھا ہے جیڑھا کٹے تے بعد وچ جڑے؟ معاذ کھل پئے، فرمایا، گسنی ٻانھے۔ گسنی ٻانھے۔ جیڑھی پٹا ویسیں، او میں آلا ہے۔ جیڑھی ٻانہہ نال پکڑیساں، عرب دا کوئی شہسوار میݙی گسنی پٹا نہ سڳے۔ تہاکوں پتہ لڳ ویسی، او بازو مدینے دے تاجدار دے لب والا بازو ہے۔ آکھو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سرکار فرمایا، لعاب دا حصہ تھوڑا جیہا، ہک ذرہ لعاب دا۔ معاذ، اے گھن چا، بازو رکھ چا، اتوں لعاب دا ذرہ لا چا۔ طاقت ڄاݨے، نبی ڄاݨے۔ جنگ احد اچ قتادہ آیا کھڑے۔ آہدے، سوہݨا، اکھ کڈھوائی کھڑا۔ میں یا تے شہید تھیواں ہا تیݙے ناں توں، ول تاں ٹھیک ہا۔ پچھلی جنگ اچ، پچھلے سال بدر اچ، معاذ دا بازو جوڑیا ہاوی، ہک ہتھ نال اچے ہوئے اٹھ کوں ٻلہا گھندے، ہک ہتھ نال وݙے وݙے پتھر تے چٹاناں چا گھندے، جوانیں دے وس توں ٻاہر جیڑھیاں طاقتاں ہن، ہک ہتھ نال کر گھندے۔ میݙی اکھ ہی تے جوڑ چا۔ ٹائم بڑا مختصر ہے۔ سرکار فرمائے، قتادہ، میڈیکلی تاں اکھ ڈیڈ ہے، پاݨی وہہ چکے، چھوٹے چھوٹیاں مہین رڳاں ہن، لیزر ٹیکنالوجی نہیں جوڑ سڳدی، اکھ تاں ٻاہر آ ڳئی ہے، چئی تاں تلی تے ودے۔ صبر چا کریں تاں۔ آکھیسی، صبر وی کریساں، جنت وی گھنساں تے اکھ وی جڑویساں۔ میں کہ مولوی صاحب، عقیدہ صحابہ والا رکھ، انداز صحابہ والا رکھ۔ سرکار اے نہیں فرمایا، قتادہ مکے ونڄ، حجر اسود کوں بوسہ ݙے، مقام ملتزم تے جناب کعبے دی کندھ نال سینہ لا تے اکھ منگ۔ کائنا، کائنا۔ سرکار فرمایا، قتادہ ہتھ اڳاں کر، میں لعاب دا ہک ذرہ پیا لینداں، اکھ رکھݨا تیݙا کم ہے، نور ڄاݨے تے نبی ڄاݨے۔ بہت خوب سید۔ حق ہے۔ حق ہے۔ اور حوالہ، میں کہ توں جگہ دا انتخاب کر، آوݨا ہی ساݙا کم ہے، ݙکھاوݨا ہی ساݙا کم ہے۔ سبحان اللہ۔ توجہ میری طرف۔ کتنا ݙتے؟ لعاب دہن۔ لعاب دہن دا سم تھنگ، چند مالیکیولز ہن، تھوڑے جئے۔ لعاب دا ہک چھوٹا جیہا ذرہ، انگل مبارک کوں گیلا کر تے سوہݨے نبی سئیں لعاب دے اوں ذرے کوں نکھتی ہوئی اکھ تے رکھے۔ آکھو، نور آئے یا نہیں آیا؟ نور آئے یا نہیں آیا؟ الاؤ تاں سہی۔ سعد ابن عبادہ آیا کھڑے، آہدے 3 سال تھی ڳئے کھوہ کھٹوائے۔ پتھر تروڑ، چٹاناں تروڑ، پاݨی تے پہنچا، لوݨ ہے، گندھک ہے، قلمی شورہ ہے۔ ایسے ایسے معدنیات، نہ پیوݨ دا ہے، نہ کھاوݨ دا ہے، نہ پودے کوں لاوݨ دا ہے، نہ کپڑے دھووݨ دا ہے۔ سوہݨا، تیݙے مدینے وچ رہ تے 3، 3 سال پسینے وہاؤں، پاݨی کوڑا نکلے، تیݙے ہوندے کرم چا فرماؤ، ہیں پاݨی کوں تاں مٹھا چا فرماؤ۔ آکھو، صحابی دا منگݨا وی حق ہے، نبی سئیں دا ݙیوݨا وی حق ہے، تیݙا منݨا وی حق ہے۔ بے شک۔ آکھو، نبی ہر شے ݙے سڳدے۔ الاؤ تاں سہی۔ ہر شے۔ اچھا، سری چلو ݙو یار۔ نبی ہر شے۔ سوہݨے نبی سئیں فرمائے، سعد تلی کر، معاذ تلی کر، قتادہ تلی کر۔ سوہݨے نبی سئیں لعاب دا ذرہ ݙتے، فرمائے، تیری اے تلی کوں سنا کیتم، اتوں ہتھ چا ݙے۔ کھوہ تے پہنچ، سوہݨا کیا کراں؟ نفلی پڑھاں؟ سورہ ملک پڑھاں؟ سورہ یاسین پڑھاں؟ الرحمن پڑھاں؟ فرمایا، نہیں، نہیں، یاسین پڑھسیں تو ملاں آکھسی، قرآن کی برکت سے ہوا تھا۔ برکت تاں قرآن دی گھٹ کائنی، مگر ملاں دا منہ وی تاں بند کرݨے نا۔ کرݨے۔ سوہݨا کیا کرو؟ لعاب دا ذرا ویندے توڑی تاں سک ویسی۔ اے تلی تے چئی ونڄاں، کیا کراں؟ فرمایا، ہیں ہتھ کوں کھوہ دے وچ نوا تے تھوڑا جیہا پاݨی اتوں سٹیسیں، ایہو سکا ہویا لعاب ادھا ذرہ جیں ویلے کھوہ دے وچ ویسی، زمین وی ڄاݨدی ہے، اے کیڑھی شے پئی آندی ہے۔ واہ، واہ، سبحان اللہ۔ گندک وی ڄاݨدی ہے، میں ہتھ ونڄݨے۔ اے مٹھے نبی دا مٹھا لعاب ہے۔ قتادہ آوے تاں ذرہ ملے، معاذ آوے تاں ذرہ ملے، سعد بن عبادہ آوے تاں ذرہ ملے۔ جݙاں واری آئی ہے حسین دی۔ واہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ مسئلہ سمجھ نہیں آیا؟ اللہ اکبر۔ سرکار فرمائے، حسین ترقیٰ، پرواز کر۔ سوہݨا کتنا؟ فرمایا، میرے چہرہ مبارک دے سامݨے چہرہ گھن آ، انف نبوت دے سامݨے انف گھن آ، فم نبوت دے سامݨے فم گھن آ۔ سوہݨا کیا کریسو؟ فرمایا، قتادہ کوں ذرہ ݙتا ہم، معاذ کوں ٹکڑا ݙتا ہم، اور جناب سعد بن عبادہ کوں لعاب دا حصہ ݙتا ہم۔ سوہݨا میں وی تلی کراں؟ فرمایا، نہ، نہ، حسین میں منہ کھلیندا، جتنا دل آکھی کھوہ اچوں پاݨی بھریندا جو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہیں سمجھی مسئلہ؟ لسان نبوت کوں اڄ چوس گھن۔ سوہݨا فائدہ کیا تھیسی؟ فرمایا، کل دا کوئی یزید پاݨی دا ناں گھن تے تیکوں پریشرائز نہ کر سڳے۔ کل دا کوئی یزید پاݨی دا لالچ ݙے تے تیری گردن کوں جھکا نہ سڳے۔ سوہݨا کیا کراں؟ فرمایا، حسین، جینکوں جینکوں پاݨی دی ضرورت ہووے، چہرہ ݙکھائی ڳیا کر، لعاب پلائی ڳیا کر، سیراب فرمائی ڳیا کر۔ سبحان اللہ۔ اللہ خوش رکھے۔ الاؤ تاں سہی۔ میرے کوں ایک دوست پیا آکھے، مولا علی کو مشکل کشا مانتے ہو؟ میں کہ میں نہیں منیا، اللہ دے نبی آپ منیے۔ بہت خوب۔ آؤ بخاری چاؤ۔ واہ۔ میں کہ میں اپݨیاں کتاباں نہ آنیساں، تیݙے مدرسے دیاں کتاباں چا تے تیکوں کھول تے ݙکھیساں۔ سبحان اللہ۔ زندہ باد۔ بہت خوب۔ تیݙی لائبریری دے وچوں میں کہ کتاباں کڈھ تے ݙکھیساں۔ اماں دا کھیر پیتے موضوع دے سامݨے آ۔ کتاب تیݙی ہوسی، حسن مصطفیٰ دا ثابت تھیسی۔ سبحان اللہ۔ توجہ میری طرف۔ توجہ میری طرف۔ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم، آپ دے ویر مولا علی آکھے، مشکل کشا؟ میں کہ بالکل۔ آکھے، کوئی حدیث؟ میں کہ عام نہ، قدسی۔ سبحان اللہ۔ نہیں سمجھ آئی؟ آکھے، what is the difference between the Qudsi and simple hadith of Nabi? میں کہ ڈفرنس اے ہے، جیڑھی حدیث جبرائیل گھن آوے او عام ہے۔ جبرائیل عبادت وچ مصروف ہووے، جبرائیل کوں پتہ ہی نہ لڳے تے حدیث آ ونڄے، او قدسی ہے۔ میان عاشق و معشوق رمزی است، کراماً کاتبین را ہم خبر نیست۔ جبرائیل کوں پتہ ہی نہ لڳے، رب ٻولے، لب ہلن، او لب توں پاک اے، مولا کیویں ٻولیندے؟ فرمایا، مدینے والے کوں ٻلویندا، لب ایندے ہوندن، کلام میݙا ہوندے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، علماء اہل سنت، جکھڑ امام شریف۔ توجہ میری طرف۔ ولا وی آکھو چا سبحان اللہ۔ اللہ کریم ٻچے دی خیر فرماوے، دل نال چا آکھو سبحان اللہ۔ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم خیبر دے وچ ٻیٹھن۔ آپ ہی تاں ونڄن ہا پئے۔ دروازہ پٹ گھنن ہا، نبی دی طاقت کوئی گھٹ ہے؟ پٹ سڳدے ہن یا کائنا؟ رات دا فرمائے نے، لأعطين هذه الراية غدا رجلا يحب الله ورسوله ويحبه الله ورسوله، کرار غير فرار۔ فرمایا، سویرے جھنڈا ہوں جوان کوں ݙیساں، او اللہ نال پیار کریندے، اللہ اوندے نال پیار کریندے۔ اللہ اللہ تاں ہر کوئی آہدے، علی علی اللہ آہدے۔ بے شک۔ سویر تھئی ہے، فجر دی نماز تے۔ سبحان اللہ۔ حضرت عمر فرمیندن، پوری رات نیندر نہیں آئی۔ جھنڈا میکوں ملے ہا۔ واہ۔ سرکار فرمایا، أين علي؟ علی کتھاں ہے؟ فرمیندن، دل اچ خیال ہے، كان في الأرمد، مولا علی دی اکھ آئی ہوئی ہے ارمد، ارمد دے وچ ہن۔ دل اچ خیال ہے، ہݨ تاں ارمد ہے، مولا علی دی اکھ مبارک سجی ہوئی ہے۔ باجماعت نماز ادا کر تے خیمے وچ ول ڳئے، آرام فرمیندن۔ میں جلدی جلدی عرض کیتے، سوہݨا، علي أرمد، آپ دی اکھ آئی ہوئی ہے۔ ولا میں چہرہ مصطفیٰ دو ݙٹھے، متاں آکھن چا، علی نہیں آیا تے کوئی ڳالھ نہیں، توں گھن چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہیں سمجھی؟ تیری جبیں پہ جو حادثوں کے نقش ابھرے، مزاج گردش دوراں بھی لڑکھڑا جائے۔ تو مسکرائے تو صبح تجھے سلام کرے، تو رو پڑے تو زمانے کی آنکھ بھر آئے۔ فرمایا، عمر ایویں کر، توں ہی ونڄ ہاں، ذرا علی کوں سݙی آ۔ علی کوں گھن آ۔ جیں ویلے مولا علی حاضر تھئے، ہتھ پکڑ تے آندے، ارمد مبارک ہئی، اکھ سجی ہوئی ہئی۔ سرکار فرمایا، علی، ماذا تحسس؟ کیا فیلنگز ہن؟ کیا محسوس فرمیندے ہو؟ فیلنگز کیا ہن؟ عرض کیتی، سوہݨا، پاݨی جاری ہے، درد ہے، اکھ ݙکھدی ہے۔ نبی سئیں فرمایا، علی، اے ہݨے جبرائیل آیا ہا۔ جبرائیل آیا ہا۔ سوہݨا، او تاں روز آندے۔ اڳے تاں جبرائیل دا اے انداز ہا، 40 40 ݙیہاڑے روزے رکھویندا ہا، پچھے آندا ہا، کتاب ݙیندا تے ویندا۔ کہیں کولوں چار دفعہ آئے، کہیں کولوں اٹھ دفعہ آئے، کہیں کولوں 12 دفعہ آئے۔ سوہݨا، ہݨ تاں جبرائیل دا انداز اے ہے، 6666 تاں صرف آیت ہے، تے جبرائیل آئے 24000 مرتبہ۔ سوہݨا، ہݨ تاں جبرائیل کہیں ویلے جھولے ودا جھلیندے، کہیں ویلے کپڑے سیندا ودے، کہیں ویلے ہرݨی دے ٻک چئی ودے، کہیں ویلے مدینے دی ڳلی دے وچ اٹھ پکڑ تے کھڑا وچیندے، کہیں ویلے دروازے کھڑکا کھڑکا نندروں کھڑا اٹھیندے، کہیں ویلے پاݨی بھر بھر تے پلیندا کھڑے، کہیں ویلے نعلین مبارک سدھی کھڑا کریندے۔ سوہݨا، جبرائیل تاں روز آندے۔ فرمایا، اڄ اللہ دا عجیب پیغام گھن آئے۔ یا رسول اللہ، کیا گھن آئے؟ فرمایا، رب کائنات نے حکم ݙتے، اے محبوب، ناد عليا، علی خیمے وچ، علی کوں سݙ مار تے خیبر فتح کر۔ سبحان اللہ۔ ناد علی۔ ناد علی۔ ناد عليا۔ میں کہ رب آکھے، جبرائیل آنے، مدینے والے سݨن، صحابہ کوں ݙسن، ٹھیک ہوسی؟ الاؤ تاں سہی۔ مولا علی شیر خدا آپ کوں جھنڈا عطا فرمائے، مشکل کشائی تھئی ہے۔ آکھے، علی المرتضیٰ کوں مشکل کشا۔ میں کہ بالکل منینے ہیں۔ آکھے، ول کربلا وچ جو مشکل ہئی۔ میں کہ ڳالھا نہ تھی، علی دے گھر تے مشکل نہ ہئی، دین اسلام تے مشکل ہئی۔ دین تے مشکل ہئی۔ علی نے مشکل کشائی کیتی ہے۔ میں کہ چھوٹا جیہاں ٻال ہووے، اڄاں روزہ فرض نہ ہووے، اساں روزہ رکھوا کھڑوں، گھر دے وچ نعمتاں بھاویں موجود ہوون، پاݨی لاتھا ہووے، شربت لاتھے ہوون، کھیر لاتھا ہووے، پھل لاتھے ہوون، کھانا پینا ہر شے موجود ہووے، ٻچہ پاݨی منگسی توں کینا ݙیسیں، روٹی منگسی توں کینا ݙیسیں، ٻچہ پھل منگسی توں کینا ݙیسیں۔ وجہ کیا ہے؟ ہر شے تاں موجود ہے، ݙیندا کیوں نہیں میں؟ آہدے، میں چاہندا میرا بیٹا روزہ دار بݨ پووے۔ کیا بݨ پووے؟ الاؤ چا، کیا بݨ پووے؟ دل ٹھر پووے، آکھو چا، کیا بݨ پووے؟ روزہ دار بݨ پووے۔ میں کہ علی دے کول وی ہر شے موجود ہے۔ علی وی چاہندے میݙا بیٹا شہیدیں دا سردار بݨے۔ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ سجدے دے وچ ہن۔ امام حسین مہر نبوت تے سوار ہن۔ آکھو جبرائیل حاضر تھیا کھڑے۔ آہدے، سوہݨا، رب کائنات فرمائے، سجدے کوں لمبا فرما۔ الاؤ تاں سہی۔ حسین دا خیال کرو۔ کیا کرو؟ الاؤ تاں سہی۔ حسین دا خیال کرو۔ میں کہیا مولوی صاحب، توں تاں آہدا ہاویں نبی کے خیال آنے سے نماز ٹوٹ جاتی ہے۔ اتھاں رب ٻیٹھا فرمیندے، حسین دا خیال کرو۔ مطلب اے ہے، سرکار سجدہ دے وچ سبحان ربی الاعلیٰ وی پڑھدے ہن، تے اے وی سوچیندے ہن، میݙا حسین کتنا حسین ہے۔ نہیں سمجھ آئی؟ میݙا حسین کتنا حسن والا ہے، میݙا حسین کتنا کمال والا ہے۔ میں کہیا حسین دے خیال نال نبی دی نماز وچ خلل نہیں آندا، نبی دے خیال نال امت دی نماز وچ بھی کوئی خلل واقع نہیں۔ بے شک۔ حسین دے خیال نال نبی دی نماز جاری ہے، نبی دے خیال نال امت دی نماز جاری ہے۔ اور یاد رکھیں، مدینے والے فرمایا، حسین ترقیٰ، حسین پرواز کر، ترقیٰ، پرواز کر۔ سوہݨا کیا کرنا؟ فرمایا، مدینہ چھوڑنا پووے تے چھوڑ ݙیویں، پرواز نہ چھوڑیں۔ الاؤ تاں سہی نا۔ بہت خوب۔ سبحان اللہ۔ ولا وی آکھو چا ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ سوہݨا، حضرت عمر تاں آہدے کھڑن، اللہم ارزقنی شہادۃ فی سبیلک واجعل موتی فی بلد حبیبک۔ مولا، ݙیویں شہادت دی موت تے ݙیویں مدینے وچ۔ مدینے کولوں ٻاہر نکلݨ دا حوصلہ۔ عمر آہدے، میرے کول وی کوئی نہیں، یا رسول اللہ، میں کیویں ویساں؟ فرمایا، مدینے کولوں نکلݨ دا حوصلہ عمر کول نہیں، تاں کیا تھیا؟ توں عمر دے حوصلے نال نہ ونڄیں، توں محمد دے صبر نال روانہ تھی۔ صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ اے کوئی انداز نہیں۔ مارے ڳئے، پٹے ڳئے، سر کٹو، گوݙے کٹو، متھا کٹو، اے کوئی انداز نہیں۔ انداز اے ہے، مدینے دے تاجدار دعا دا ہتھ چاتی ٻیٹھن، اللہم آت الحسین صبرا و اجرا۔ مولا، میں حسین واسطے اجر وی منگدا ٻیٹھاں، صبر وی منگدا ٻیٹھاں۔ حسین کوں صبر وی عطا فرما، حسین کوں اجر وی عطا فرما۔ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، اجر کیڑھی شے دا؟ فرمایا، کربلا دے وچ سر حسین دا ہے، شہادت محمد دی ہے۔ صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ سر حسین دا ہے، سجدہ حسین دا ہے، عبادت محمد دی ہے۔ آکھو، گردن حسین دی ہے، شہادت محمد دی ہے۔ صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ بے شک۔ عمر دا جوان کھڑا آہدے، مولا، مدینہ نہیں چھٹدا۔ ہاں، نہیں چھٹدا، بے شک۔ عمر، تساں ڄائے تاں کائن وے، ڄائے تاں مکے وے۔ 30، 35 سال دی عمر وچ مکہ چھوڑے وے، تہاݙا اصل شہر تاں ام البلاد ہے، مکہ مبارک ہے۔ فرمایا، اصل شہر تاں او ہے، مگر جتھ یار وسے دل تاں اتھائیں ہوندے نا۔ میں نہیں چاہندا مدینہ چھوڑ تے ونڄاں۔ عمر، مدینہ چھوڑݨ تے کیا لڳدے؟ فرمایا، او حسین دا حوصلہ ہے، مدینہ چھوڑ تے کربلا پیا ویندے۔ آکھو، رجب دی 6 تاریخ کوں امام حسین عالی مقام، البدایہ وہابیں دی کتاب میرے سامݨے موجود ہے، فوٹو سٹیٹ ݙے تے ویساں۔ امام حسین عالی مقام نے اٹھ ٻدھن، سواری تیار کیتی ہے، سارے خاندان والیں کوں آکھو، قرآن دے ظاہری سپارے وی نال ہن، قرآن دے برقعے والے سپارے وی نال ہن۔ الاؤ تاں سہی۔ امام حسین روضہ محبوب کبریا تے حاضر۔ فرماوݨ، عرض کرݨ لڳے، نانا، مونڈھے تے چاتے وے، سجدے لمبے فرمائن وے، زباناں چسائن وے، زلفاں نپائن وے، مدینے دی سیر کرائی وے، جنت دے جوڑے پوائن وے، ہرݨی دے پھل گھر ٻیٹھے منگوائن وے۔ سوہݨا، کل ناز منݨ دا مقام ہا، تساں منیندے ریہو، میں منویندا ریہاں۔ مگر نانا، اڄ ناز منݨ دا ݙیہاڑا ہے۔ کل رب ناز منیندا ریہے، میں منویندا ریہاں۔ اڄ رب منویندا ڄلسی، میں منیندا ڄلساں۔ میرے سامݨے الوداع پئی، الوداع میرے سامݨے۔ ہݨ فوٹو سٹیٹ ݙیندا، موبائل نال تصویر بݨا۔ عفریت جن آیا کھڑے، ایویں انڳل ایویں منہ دے وچ پاتی کھڑے، آہدے مسح النبی جبینہ ولہ بریق فی الخدود۔ اے یزیدیو، میں جن کنے پچھو اے کون ہے؟ اللہ۔ واہ واہ، واہ واہ۔ عفریت توں کیا کرݨ آئیں؟ آکھے ہیں حسین دے والد نال مل تے جنگاں کریندے رہیے، ایندے نانے دا کلمہ پڑھدے رہیے۔ ݙیکھو تاں سہی، مسح النبی جبینہ، ہک دفعہ بوسہ حجر اسود کوں ݙتے، ساری کائنات چمدی ہے۔ اے حسین او ہے جیندے ہر ہر عضو تے نبی نے بوسہ عطا۔ آکھو حجر اسود او ہے۔ میرے کو ایک دوست آکھݨ لڳا، آکھے حسین کا ذکر کرنے سے کیا ہوگا؟ اللہ۔ میں کہا حجر اسود کو بوسہ دینے سے کیا ہوگا؟ اللہ۔ اونلی گرینائٹ سٹون، ایک پتھر ہے حجر اسود۔ آکھے نہیں نہیں، وہ بڑا کمال کا پتھر ہے، جو بھی بوسہ دے، شکل یاد رکھتا ہے، نام یاد رکھتا ہے، والد کا نام یاد رکھتا ہے۔ میں کہ ہک دفعہ چمݨ نال اتنی کرامت آ ڳئی ہے، جینکوں نبی بار بار چمے، حسین اپݨے نوکریں کوں بھل نہیں سڳدا۔ نہیں سمجھ آئی؟ میں کہ 15واں پارہ پڑھ، سورہ کہف پڑھ تے ݙیکھ، پچھلے امتیں دی اولیاء دا کتا در تے ٻہہ تھیوے، رب کتے کوں جنت عطا فرمیندے، زہرا دے نوکریں کوں جنت نہ عطا فرمیسی؟ مسئلہ نہیں سمجھ آیا؟ عفریت کھڑا ݙے، حسین اجازت ݙے۔ توجہ میری طرف۔ ٻیا مسئلہ، ٻیا مسئلہ سݨو۔ توجہ نال۔ اجازت ݙے۔ مولا حسین مسکرا پئے، فرمایا کیا؟ What you want? حسین کیا منگدے ہو؟ عفریت کیا منگدے؟ آکھے سوہݨا، گوݙا رکھداں فرات اچ۔ اللہ۔ وہندا ہویا دریا ہے۔ اے پنی کولوں تلے، ڳٹے کولوں اتے، اے ڄنگھ دا گوݙا دریا اچ رکھداں۔ پاک حسین مسکرا پئے۔ پاک حسین مسکرا پئے۔ فرمایا، عفریت کیا تھیسی؟ آکھے، ٻن آ ویسی۔ کتاب میرے سامݨے، فون لکھے نا۔ آؤ زیارت کرو۔ ٻن دریا وچ آ ویسی۔ فرمایا، ول؟ آکھے سی، پاݨی تہاݙو مڑ پوسی۔ پاݨی جناب دو آ ویسی۔ علی اصغر پیسی، علی اکبر پیسی، امام قاسم پیسی، امام سجاد پیسی، علمدار ملت پیسی، غازی پیسی۔ امام حسین مسکرا پئے۔ فرمایا، عفریت، تیں فرات دا ذائقہ چکھے، حسین دی زبان نہیں چوسی۔ نہیں چوسی۔ واہ۔ بہت خوب۔ نہیں سمجھ۔ بہت۔ تو سمجھ نہیں ہے میں کیا کہوں؟ کیونکہ قوم ݙوہڑے دے پچھے بھڄ پئی۔ بھڄ پئی ہے، زندہ باد۔ قوم زنانی آواز دے پچھوں بھڄ پئی۔ آ تیکوں حدیث دا ذائقہ چکھاواں، حسین دے مٹھے ٻول سݨاواں۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دے گھر دی عظیم بلاغت دی مٹھاس تیکوں چکھاواں۔ آہدا کھڑے، مسح النبی جبینہ ولہ بریق فی الخدود، ابواہ من علیا قریش وجدہ خیر الجدود۔ ݙیکھو تاں سہی، سخیاں دے ٻال وی سخی ہوندے۔ واہ۔ عفریت، عمر کتنی ہے؟ آکھے نوح علیہ السلام دے کٹھے کھڑا رہ ڳیا۔ نوح علیہ السلام دی ٻیڑی کوں مونڈھا ݙتم۔ عفریت، کربلا کینجھی ہے؟ آکھݨ لڳا، جݙݨ دا ڄایاں، اینجھا ماحول کݙی ݙٹھا ہی کائنی۔ پیاسے ہن، پاݨی نہیں منگدے، وطن توں دور ہن، ݙردے نہیں۔ میں کہ عفریت، وجہ کیا ہے؟ آکھے، علی المرتضیٰ کا گھر بھی کیا گھر ہے۔ بس تاں کروں میرے خیال میں، کیونکہ میں تاں اتھائیں رہݨے، تساں اڳوں ونڄ تے ݙو محفلاں پڑھݨیاں ہوسن، تھکے ٻیٹھے ہوسو۔ علی المرتضیٰ کا گھر بھی کیا گھر ہے، جسے دیکھو ہر ایک بچہ شیر خدا معلوم ہوتا ہے۔ بہت خوب۔ عفریت کیا کریسیں؟ آکھے گوݙا رکھساں، فرات مڑیساں، خیمے دو کریساں، ݙوجھا گوݙا رکھساں، یزیدی دور کر ݙیساں۔ جیویں اڄ اے ٻال پیاس اچ ہن، یزیدی پیاس اچ رہسن۔ فرمایا، عفریت میکوں یزیدی سمجھی؟ اللہ۔ اللہ، اللہ۔ نہیں سمجھا مسئلہ؟ اللہ۔ اے امام، مسئلہ کیا ہے؟ فرمایا، اساں پاݨی بند کرݨ نہیں آئے، اساں دین کوں پاݨی پلاوݨ آئے۔ فرمایا، عفریت، تیکوں اپݨے گوݙے تے اعتماد ہے؟ جیں ویلے گوݙا رکھسیں، پاݨی نکل آسی، دریا ٹپ تے میݙے خیمے دی طرف آ ویسی؟ آکھے سئیں جی ہا، میکوں اعتماد ہے، اے پاݨی دے اُتے گوݙا چا رکھم، دریا موڑ ݙیساں۔ فرمایا، عفریت، میکوں رب العرش دی قسم ہے، تیݙے گوݙے نال فرات دا پاݨی اُتے آسی، جے میں پیر چا ماراں، کوثر دا چشمہ ہی تھئی۔ بہت۔ اللہ تو صحیح۔ دل ٹھرے ذرا آکھو نا سبحان اللہ۔ دل ٹھر پوے ذرا مل کے آکھو نا سبحان اللہ۔ اڄ منافق دی موت آ ونڄے، اڄ سنی دا جھنڈا بلند تھیوے، دل دی تختی تے حسن حسین دا نقشہ ثبت تھیوے، مدینے پڄا تے چا سݨا سبحان اللہ۔ مسئلہ نہیں سمجھ آیا؟ نہ، نہ۔ اے پچھو علماء کولوں، اے جیڑھے حاجی صاحبان ہن، انہیں کولوں پچھو، مدینے ونڄݨا سوکھا، مدینے توں ولݨا ݙاڈھا۔ نہیں سمجھ؟ مدینے ونڄݨا سوکھا۔ انہیں کولوں پچھو، جیں ویلے نمازاں 40 پوریاں تھیندین، دل دے وچ خیال آندے، ہݨ تاں ونڄݨے، ویزا مکسی، فلائٹ دے ڈیز آسن، ونڄݨا پوسی۔ حاجیں کولوں پچھو، عمرے دی مسرت ہک پاسے، مدینے دی جدائی ہک پاسے۔ اڳ توں تاں ڳیا ہوݨیں، چھی ست ݙیہاڑے سارا ریہے، چھی ست ݙیہاڑے لنگر کھادئی، چھی ست ݙیہاڑے مدینے دیاں کھجوراں کھادیاں نی، حرم دے وچوں پاݨی پیتئی، توں نیویں آ سڳدا۔ اوں جوان دے حوصلے تاں ݙیکھ جیڑھا ڄایا ہی مدینے دے وچ ہووے۔ جیڑھا پلے مدینے دے وچ، جیڑھا کھیݙے مدینے دے وچ، جوان مدینے وچ تھیوے، سخاوت مدینے وچ چلاوے، تے آہدا کھڑے، نانا، کل منوایا ہم، اڄ منیساں۔ نانا، کل ناز اٹھوائے ہم، اڄ ناز اٹھیساں۔ کل رب کولوں تقدیراں مڑوایا ہم، اڄ تقدیر تے چل تے کائنات اچ اعلان کریساں، حسین او ہے، منگے تے تقدیر دے در کھول ݙیوے، جے منے تاں علی اکبر و اصغر دے لاشے چا تے خیمے وچ رکھ ݙیوے۔ توجہ ہے، میں ڳالھ مکاواں؟ دل ٹھر پوے۔ پاݨی رکھ ݙیو، پاݨی رکھ ݙیو۔ تقریر میں کھڑا کریندا ہاں، تہاݙا ویندا ٻݙدے۔ ذرا آکھو چا سبحان اللہ۔ ذرا ول وی آکھو چا ذرا سبحان اللہ۔ اے نا کربلا پچا۔ واہ۔ میں تقریر مکاواں۔ واہ۔ تیکوں امام حسین دا صبر سݨاواں۔ تیکوں سنی مسلک دی تقریر سݨاواں۔ واہ۔ تیکوں حق ݙساواں۔ اور او حدیث سݨاواں، قبر دے وچ ونڄ تے مسکرا پوویں، آکھیں ساݙے سنی عالم، اللہ انہیں کوں سلامت رکھے، جیویں ݙسیندے ہن اوہو حق ہا۔ اللہ تاں سہی۔ میں لمیاں تے ابھیاں آوازاں نہ سݨاواں، آواز سݨاواں یا مدینے والے دی ہووے یا مدینے والے دے مونڈھے والے دی ہووے۔ نانا، 6 رجب ہے، اڄ ویندا پیاں۔ اصغر وی جھولی وچ ہے، اکبر وی مونڈھے نال کھڑے، بھتیجا قاسم وی نال کھڑے، عون محمد نال ہن۔ رجب دی 6 تاریخ ہے، سوہݨا اجازت ݙیو۔ لوگ ویندن ول آندن، میں ویندا پیاں ولساں کائنا۔ مؤرخ لکھی ٻیٹھن، نہ منݨ والے لکھی ٻیٹھن، قبر مبارک دے وچ ایویں حرکت تھئی ہے جیویں محبوب ٻاہر آوݨا چاہندے۔ تاں کوئی امام حسین 27 رجب کوں، 26 رجب کوں آپ مکہ پہنچن۔ 6 مہینے مکمل بیت اللہ دی، مسجد حرام دی امامت فرمائی ہے۔ 8 ذی الحج آئے، لوگ احرام پا تے آکھو منیٰ دو پئے ویندن۔ پاک حسین معراج والی دستار پا تے کربلا۔ توجہ میری طرف۔ ہتھ وچ انگوٹھی مصطفیٰ دی، تلوار علی المرتضیٰ دی، دستار معراج والی۔ آکھو امام حسین عالی مقام۔ آپ بیت اللہ دی دیوار نال خطبہ کھڑے ݙیندن۔ عبداللہ ابن عباس اٹھی کھڑے۔ آہدے، بھتیجے، نہ ونڄ۔ تیں ولݨا نہیں۔ امام حسین فرمایا، عبداللہ، چاچا، مولا علی دا سوتر ہے۔ چاچا، اوݙو حدیثاں سݨینے، اوݙو ونڄݨ توں رکینے۔ عبداللہ ابن عباس فرمایا، حسین، جیڑھی حدیث سݨینداں تیری شہادت آلی، او وی برحق ہے، مگر میں کولوں تاں پچھ، کعبے دی مقام ابراہیم دے اُتے مصلیٰ وچھا تے جیں ویلے فجر دی نماز اچ اللہ اکبر دی آواز ݙیندے، نماز دا افتتاح کریندے، فرمایا، حسین، تکبیر تاں تیݙی ہوندی ہے، آواز مدینے والے دی ہوندی ہے۔ نہیں سمجھ۔ دوستو، میں حق الیساں۔ دوستو، میں سچ الیساں۔ میں باطل کوں مٹاوݨ واسطے، حق کوں ظاہر کرݨ واسطے منبر تے موجود کھڑاں۔ میرے کول طاقت نہیں، مگر حسین کول تاں بڑی طاقت ہے۔ بے شک۔ فرمایا، چاچا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما، چاچا، آپ تاں آہدے ہو، منبر تے ٻہہ تے میکوں جھولی دے وچ پا تے مدینے والے دی ہنج جو چلدی ہئی، میری پیشانی تے ڈھاندی ہئی۔ مدینے والے آسمان دو منہ کر تے رب کائنات نال الیندے ہن، اللہم آت الحسین صبرا و اجرا۔ چاچا، توں آپ تاں آہدیں، مدینے والے صبر وی میݙے واسطے منگے، اجر وی میݙے واسطے منگے۔ عبداللہ ابن عباس کھڑے آہدن، حسین، تیݙا ونڄݨ وی حق ہے، کربلا پہنچݨ وی حق ہے، تیݙا صبر وی حق ہے، مگر جیڑھی ڳالھ میں ٻیٹھا کرینداں، حسین، چہرہ تیݙا ہے، زیارت مصطفیٰ دی۔ توں ڳیوں تاں ہیں زیارت کولوں محروم تھی ویسیں۔ حسین، لب تیݙے ہن، قرات مصطفیٰ دی ہے۔ حسین، ہتھ تیݙے ہن، سخاوت مصطفیٰ دی ہے۔ حسین، جݙݨ دا توں آئیں، حجر اسود تے اتنا اجتماع نہیں لڳدا، لوگ تیݙے پیر کوں چمݨ واسطے جتنا کٹھے تھیندن۔ توجہ رکھ، میں ڳالھ مکاواں۔ امام حسین عالی مقام آپ کھڑے فرمیندن، اڄ ݙینہہ ہے منیٰ ونڄݨ دا، سویرے 9 ہوسی، عرفات ہوسی، حج دا ݙیہاڑا ہوسی۔ کیدا ݙیہاڑا ہوسی؟ اے جیڑھے بندے نہ الاون، کیڑھا ݙیہاڑا ہوسی؟ حج دا ݙیہاڑا ہوسی۔ لوگ حج کر تے گناہ مٹیسن، میں کربلا ونڄ تے ہی کعبے کوں بچیساں۔ مسئلہ نہیں سمجھ آیا؟ میدان کربلا میں ہوا کارساز کون؟ گزرا ہے مرثیوں میں عبادت گداز کون؟ کعبے کی ہر دیوار سے آتی ہے یہ صدا، دیتے نہ سر حسین تو پڑھتا نماز کون؟ بے شک۔ چاچا، تساں کعبے دا طواف کر تے گناہ مٹیسو، میں کربل سر کٹا تے قرآن وی بچا گھنساں، کعبہ وی بچا گھنساں، اذان وی بچا گھنساں۔ کتاب میرے سامݨے، سر مبارک امام حسین عالی مقام دا۔ ذرا میرے تے ݙیکھ۔ پہلے 6 فٹ تے جیں ویلے یزیدیں کٹ گھدے، رب فرمایا، جبرائیل ہݨ ایکوں اچا کر۔ مولا کتنا؟ فرمایا، 14 فٹ تے کر ݙے۔ سب کنے اچا نیزہ۔ ذكرتك والخطي يخطر بيننا، وقد نهلت منا المسقفة السمر، فوالله ما أدري وإني لصادق، أضاء أراني من حبابك أم سحر، فإن كان سحرا فأجريني على الهبا، وإن كان داء غيره فلك العذر۔ مولا، امام حسین دا سر مبارک۔ رب فرمایا، جبرائیل جھکا نہ تھیوے۔ مولا وجہ کیا ہے؟ فرمایا، وللآخرة خير لك من الأولى دے محبوب نے ہیں متھے کوں چمیا نہیں؟ اللہ ہوتا صحیح۔ ورفعنا لك ذكرك ہے سایہ تجھ پر، نام اونچا ہے تیرا، بول ہے بالا تیرا۔ فرمایا، اچا کر ݙیو۔ مولا کیا تھیسی؟ فرمایا، دنیا کوں پتہ لڳسی حسین پرواز وچ، حسین ترقی وچ۔ مدینے دے تاجدار فرمایا ہا، مدینہ چھوڑݨا پووے چھوڑ ݙیویں، مکہ چھوڑݨا پووے چھوڑ ݙیویں، کربلا اچ پیاسا رہݨا پووے رہ ونڄیں، ترقی نہ چھوڑیں۔ سوہݨا کیا کرݨا پوسی؟ فرمایا، اکبر دا لاشا چاوݨا پوسی، اصغر دا خون ݙاڑھی مبارک تے ملݨا پوسی، عون محمد دے لاشے چاوݨے پوسن، عباس کوں سہارا ݙیوݨا پوسی۔ سوہݨا میݙے ذمے کیا ہے؟ فرمایا، سب کجھ کریندا رہویں، پرواز وی جاری رہے۔ حسین ترقا۔ سوہݨا کے تک پرواز کراں؟ فرمایا، حسین، قیامت دی صبح آ ونڄے، پرواز وی جاری رکھیں، سجدہ وی جاری رکھیں، تلاوت وی جاری رکھیں۔ سیرت دے مستند کتاباں چا تے ݙیکھو، حافظ صاحب مسجد دے اندر سورہ کہف دی ابتدا اتھائی ٻیٹھے، منزل بھلائی ٻیٹھے، لفظ کچا کیتی ٻیٹھے، بار بار ٻیٹھا پڑھدے، أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا۔ تے بھلے ٻیٹھے، امام حسین دے سر آواز ݙتی ہے، حافظ صاحب خیال کریں، اساں قرآن دے محافظ آ ڳئے ہیں۔ توجہ میری طرف، میں ڳالھ مکائی کھڑا، میں ڳالھ مکائی کھڑا۔ أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا۔ حافظ صاحب منزل بھلائی ٻیٹھیں، لفظ کچا کیتی ٻیٹھیں۔ حافظ صاحب متشابہ لڳا پئی۔ پچھے حافظیں دا تہاکوں پتہ ہے، بعض اوقات حافظ صاحب ہک ٻئے نال پیار کریندن۔ حافظ صاحب منزل سدھی نہیں کیتی، پچھݨ لڳے، تساں کون ہو؟ اللہ، اللہ۔ اللہ تاں صحیح۔ تساں حافظ ہو؟ سر مبارک امام حسین مسیت دی کندھی دی ٹیک لڳا کھڑے۔ منزل جاری ہے، حافظ صاحب دی غلطی نکلدی پئی ہے۔ تساں حافظ ہو؟ فرمایا، ݙاڈھے حافظ ہیں۔ لوگ دھڑ تے سر ملا تے تلاوت کریندن، ذرا ٻاہر نکل تے ݙیکھ، دھڑ کربلا دے وچ، سر نیزے تے ہے، تلاوتاں وی جاری ہن، ہدایتاں وی جاری۔ سبحان اللہ۔ حافظ صاحب بڑی سوہݨی ڳالھ کیتی ہے، توجہ میری طرف۔ اڳلی ڳالھ پچھی ہے، تساں کتھوں آئے ہو؟ حافظ تاں ہو، کتھوں دے حافظ ہو؟ فرمایا، اساں مدینے دے حافظ۔ اساں مدینے دے حافظ۔ سوہݨا، مدینے وچ ابی ابن کعب دے حافظ شاگرد ہو؟ کیڑھے قاری دے شاگرد ہو؟ واہ، واہ، سبحان اللہ۔ روایت کیڑھی؟ حفص پڑھدے ہو؟ ایوب پڑھدے ہو؟ امام کسائی پڑھدے ہو؟ امام ورش پڑھدے ہو؟ روایت کیڑھی پڑھدے ہو؟ فرمایا، ساریاں روایتاں آندین، توں پچھ تاں سہی کیڑھی پچھدے ہیں؟ 10 دا 10 آندین، پچھ تاں سہی۔ آکھیا سی، تہاݙا استاد کون ہے؟ کتھاں پڑھے ہو؟ سر حسین مسکرا پئے۔ فرمایا، کجھ تاں سیݨ زہرا دی جھولی وچ پڑھے ہیں، کجھ مولا علی دے مونڈھے تے پڑھے ہیں، کجھ پاک نبی دی مہر نبوت تے پڑھے ہیں۔ حافظ حیران تھی ڳئے، ٻاہر نکلے تاں ٻولݨ والا کوئی کائنی۔ آپ فرمائے، ذرا اتے ݙیکھ، حسین تلے نہیں لبھدا، حسین پرواز تے۔ نہیں سمجھ آئی؟ سخی اینجھے جیں ویلے شام پہنچن نا، ہک مائی پاݨی مٹھا بݨائی ودی ہے، مٹھا پاݨی، نورھی کوں نال گھدی ودی ہے۔ اے کوئی قیدی ہن، قید وچ ہن۔ تے سوہݨے نبی دی حدیث ہے، جیڑھے لوگ قید وچ ہوون، قیدی کوں پاݨی پلاؤ، قیدی دی دعا قبول تھیندی۔ اللہ تاں سہی۔ پاݨی چائی ودی ہے۔ سیݨ زینب دی بارگاہ وچ پاݨی۔ آکھو، جیں ویلے قافلہ مدینے توں ٹریے، جوانیں دا قافلہ، مگر جیں ویلے کربلا توں ٹریے، سریں دا قافلہ۔ حسین دے صبر کوں سلام، سیدہ زینب دے صبر کوں سلام۔ حسین دی جرات عجیب ہے، زینب دی جرات عجیب ہے۔ پاݨی پیش کیتے، آکھے سئیں، اے پاݨی دا پیالہ، اے پیوو چا، تساں قیدی ہیوے، میں نہیں ڄاݨدی کون ہیوے، مگر قیدیاں کوں پاݨی پلاوݨ نال اللہ راضی تھیندے، میݙے واسطے دعا کرو۔ آپ نے پیالہ روکے، فرمائے، دعا پہلے، پاݨی بعد۔ اساں وطن توں دور ہیں تاں کیا تھیا، رب توں دور تاں کائنی۔ اساں قید وچ ہیں تاں کیا تھیا، مگر خدا دی خدائی دے خزانے دے چابیاں تے ساݙے ہتھ وچ ہن۔ حضور، دعا اے ہے، میں مدینے دی ہاں، جݙاں دی شادی تھئی ہے میں مدینے کولوں دور موجود ہاں، کݙیں مدینے نہیں ول ڳئی۔ سیݨ زہرا دے گھر ویندی ہم، ہک ٻال ہا حسین، اونکوں وی چیندی ہم، ہک بی بی ہے زینب، اونکوں وی چیندی ہم۔ پاݨی کولوں پہلے ایہا دعا چا منگو، رب حسین وی ملاوے، رب زینب وی ملاوے۔ بچپن دے ساتھی، چھوٹی ہم، سیݨ زینب کوں چیندی ہم، سئیں حسین کوں چیندی ہم۔ سیدہ زینب سلام اللہ علیہا، آپ نے ارشاد فرمایا، پاݨی ݙیوݨ والی تیکوں مبارک ہووے، اساں گھٹ بعد اچ بھریندے ہیں، دعائیں پہلے منویندے۔ حیران تھی ڳئی ہے۔ آہدی ہے، میں تاں مدینے ونڄ تے زیارت کرݨی ہئی۔ فرمایا، کائنا کائنا، سائل در تے آوے، اساں تھݙے نہیں ݙیندے، اساں ولے نہیں مرویندے۔ آکھے، سوہݨا، مطلب کیا ہے؟ فرمایا، پاݨی پیوݨ کولوں پہلے تیکوں مبارک ہووے، زینب دی زیارت ہی کر گھن، حسین دی زیارت ہی کر گھن۔ حیران تھی ڳئی ہے۔ آہدی ہے، زینب دی زیارت کیویں کراں؟ پردہ دار خاتون۔ حسین دی زیارت کیویں کراں؟ مدینے دا شہزادہ۔ فرمایا، جیندے نال الیندی کھڑی، ایہا تاں زینب ہے، او جیڑھا قرآن کھڑا پڑھدے، اوہو تاں حسین ہے۔ میں اللہ کریم کولوں دعا کرینداں، مولا محفلاں قبول فرماویں، حاضرین تے رحمت فرماویں، اہل سنت دی خیر فرماویں، وطن پاکستان دی خیر فرماویں، عالم اسلام دی خیر فرماویں۔ جزاکم اللہ۔